Hello. Hello. I'm sorry Mehraj, مان توکي ٿوري دير ۾ ڪال پي ڪيان. هو ايڪچولي. نه محترمه نه، ڪال ڪرڻ جي ڪا به ضرورت ڪانهي ۽ ڳالهه ٻڌ. مان هتي پارڪ ۾ تنهنجو ويٽ ٿو ڪيان، جلدي اچ اڄ اسان جي ميوزيشن سان اپائنٽمينٽ آهي. مان جلدي نٿي اچي سگهان معراج تون. ڪير آهي؟ ڪيڏانهن وڃڻو اٿئي؟ آپي ڪجهه به نه، منهنجو ڪلاس فيلو آهي معراج. آخر ڪير آهي جنهن سان تون ايتري ادب سان به ڳالهائين؟ مون کي ڏي، مان به ڳالهايان. هلو محترم، مان ارشيلا پئي ڳالهايان، صائمه جي آپي. يقينن منهنجو تعارف توهان سان ڪرايل هوندو. توهان بي ڌڙڪ مون سان ڳالهائي سگهو ٿا. سوري هپي، اسلام عليڪم. سلام دعا مان صائمه جي هٿان موڪليان ٿي. پر هڪڙي ڳالهه ياد رکجو، هي منهنجي تمام پياري ڀيڻ آهي ۽ مان اوتري ڪيئرنگ آهيان ان جي لاء. اري آپي، فڪر ڪرڻ جي ڪا به ڳالهه ناهي، توهان صفا بي فڪر ٿيو. مان سندس جو پاڻ کان وڌيڪ خيال رکندو آهيان. انهي ڪري ته اڄ منهنجي هڪڙي ميوزيشن سان اپائنٽمينٽ فڪس ڪئي آهي. ٺيڪ آهي ته پوء اسان جي ملاقات ضرور ٿيندي. اوڪي اوڪي انشاء الله باء. اڇا جي! ته ڳالهه اتي اچي پهتي آهي ۽ اسان کي ڪا خبر ئي ڪونهي. نه نه آپي اهڙي ڪائي به ڳالهه ناهي توهان غلط نه سمجهو. هروڀرو تون ناني کي پڙهڻ نه سيکار. سچ ٻڌاء ته ڪڏهن کان پيو هلين ۽ هي ڪير آهي؟ آپي منهنجو ڪلاس فيلو آهي معراج. ڪجهه ٽائيم لاء جرمني ويو هيو هاڻي واپس اچي ويو آهي. هلو هلو سڌو سنئون ڇو نٿي ٻڌائين ته تنهنجي دل ڦري ويو آهي؟ نه آپي هو ته. اڇا هاڻي وڃ هو مسڪين ماڻهو تنهنجي انتظار ۾ سڪي ويو هوندو. باء the V توهان ميوزيشن سان ڇو پيا ملو؟ تون وري ڳائڻ اسٽارٽ ڪيو آهي ڇا؟ آپي معراج جو اصرار آهي ته هو. اوهو ڇا ڳالهه ڪجي. معنيٰ معراج جي چوڻ تي ڳائڻ اسٽارٽ ڪيو اٿئي ۽ جڏهن مون چيو ته جواب ڏنو. خير هاڻي تون وڃ بعد ۾ پاڻ جهيڙو ڪنداسين. سٺي دوست. پاڇن پويان هلان ٿو مان. ڇا ته سٺي دوست آهي. ڀوري پل پل روئان ٿو مان. ويڙهان ٿو مان اڪيلي ئي. تنهنجي بيدرد دنيا سان. ڊراما سيريل پاڇن پويان جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.